سرائیکی ساݙی قوم ہر زبان آوݨ والے ہر بندے کوں پیار ݙتا ہے۔ آوݨ والی فصل کوں جھا ݙتی ہے، آوݨ والے لوکیں کوں وی جھا ݙتی ہے، آوݨ والے جانوریں کوں وی جھا ݙتی ہے، آوݨ والے پرندے کوں وی جھا ݙتی ہے۔ پر ساکوں اتھاں ستیلی ماء دا پیار ݙتا ڳیا ہے۔ اتھاں جو بھوڳ بھوڳے ہن، اتھاں کوئی تاں جزا ملسی۔ تھکیڑے سارے لہہ ویسن، نبی ملسی، خدا ملسی۔ ساݙا جیڑھا سرائیکستان صوبہ ہے، پورے 23 اضلاع تے مشتمل ہے۔ لالا عطاء اللہ خان عیسیٰ خیلوی ہن، یا مثال دے طور تے مختلف شعراء ہن، فاروق روکھڑی صاحب ہن، اپݨا ایویں ٻہوں سارے ناں ہن، سائیں مجبور عیسیٰ خیلوی ہن۔ تاں انہاں نوں اے سرائیکی دے ناں توں انہاں کوں اعزاز، ایوارڈ ملن، اعزاز ملن، یا جو کجھ وی انہاں نوں ملے، ادبیات دے وچ وی سرائیکی توں ناں توں انہاں نوں کیتا ہے کہ بھئی سرائیکی دے مشہور اور معروف سنگر عطاء اللہ عیسیٰ خیلوی پوری دنیا چ آکھا ڳئے، تاں او سرائیکی ہن اور انہاں دی کوئی ہور زبان کونی۔ میں تاں اے سمجھساں کہ او سرائیکی ہن اور سرائیکی راہسن اور اپݨے آپ کوں سرائیکی لکھدے وی ہن اور منیندے وی ہن۔ خواب نہیں ہے، اے حقیقت ہے کہ سرائیکی صوبہ بݨݨ نال میانوالی ٻہوں ترقی کر گھنسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آصف حیات بلوچ، اردو ڈیجیٹل، ضلع میانوالی۔ آج ہم یہاں دیوان والا، ضلع بکھر میں موجود ہیں۔ ہمارے ساتھ محمد خان بلوچ، جو سرائیکستان قومی کونسل کے ضلعی پریزیڈنٹ ہیں، انہوں نے بار بار ہمیں دعوت دی کہ ہم بکھر آ کر ان سے سرائیکی صوبہ کے حوالے سے بات کریں۔ تو آج ہم ان کے دولت خانے پر موجود ہیں اور سرائیکی کے حوالے سے ہم ان سے تفصیلاً بات کریں گے۔ جناب محمد خان بلوچ صاحب۔ محمد خان صاحب، آپ یہ بتائیں کہ سرائیکستان قومی کونسل پاکستان کے کیا مقاصد ہیں؟ ہک تاں ٻہوں مہربانی سائیں بلوچ صاحب، تساں ساݙے کول تشریف گھن آئے وے، تشریف آوری دا ٻہوں ٻہوں شکریہ۔ میں کافی ݙیہاڑاں توں رابطے چ ہامی خان صاحب ہوراں دے کہ بھئی خان صاحب ہوراں ساݙے نال رابطہ کرن تے ساݙے نال کنیکٹ کرن تے ساݙے کول آون تے ساݙی پسماندگی دے بارے ساݙے کول جیڑھی اس طرح اپݨے وسیب دی ڳالھ مہاڑ ہے او سݨن۔ تاں انہاں دا ٻہوں احسان ہے کہ اردو ڈیجیٹل لاہور دی طرفوں اے ساݙے کول پہنچ ڳئن۔ ٻہوں مہربانی سائیں۔ تہاݙا سوال ہے سائیں کہ بھئی سرائیکستان قومی کونسل کیا چیز ہے؟ سائیں، سرائیکستان قومی کونسل ہک اپݨی سرائیکی قوم، قومیت اتے اساں اپݨے حقوق دے واسطے اپݨا سرائیکی صوبہ حاصل کرݨا چاہندے سے کہ بھئی سرائیکی صوبہ ساݙا حق ہے، ساکوں ݙتا ونڄے اور سانوں اپݨی سنڄاݨ ݙتی ونڄے، او ہے سرائیکستان۔ اور پورے ناں توں ساکوں اور پورے اضلاع توں ساکوں ملا ونڄے۔ اے سرائیکستان قومی کونسل دا اے مقصد ہے۔ اساں پاکستان وی نال لاتا، سرائیکستان قومی کونسل پاکستان، کہ لسانیت دا کوئی لفظ وی ساݙے وچ کوئی نہیں۔ اساں اپݨی سنڄاݨ منگدوں، جیویں ٻنہاں چار صوباں دے ناں، پشتوناں اپݨا صوبے دا ناں خیبر پختونخوا رکھے، تاں بلوچیاں بلوچستان رکھے، تاں سندھیاں سندھ رکھے۔ ایویں سانوں وی ساݙا صوبہ اپݨی سنڄاݨ توں ݙتا ونڄے اور اپݨے پورے ناں توں ݙتا ونڄے جی۔ سرائیکی صوبہ جو آپ مطالبہ کر رہے ہیں، کتنی آبادی ہے سرائیکی، یہ فرام بھاولپور ٹو یہ میانوالی تک ہم کہیں گے یا بکھر تک ہوگا؟ نہیں سائیں، اے ٻہوں قیمتی ڳالھ کیتی وے، کجھ لوکاں دے علم وچ کونی کہ ساݙا جیڑھا سرائیکستان صوبہ ہے، پورے 23 اضلاع تے مشتمل ہے۔ ایہو ساݙا مطالبہ ہے قومیت دے ناں دے اتے کہ بھئی اساں اپݨا صوبہ جیڑھا ہے پورے ناں توں، پورے حقوق توں، پورے 23 اضلاع تے مشتمل ہے اور 10 کروڑ عوام سرائیکی ہے، جیڑھی ٻہوں پسماندگی دے نال تقریباً حقوق ساݙے تخت لاہور اور تخت پشور کھا رہے۔ اس واسطے اساں آہدے ہیں ساکوں اپݨی حق، جیڑھا ساݙا اپݨا حقوق ہے، او سانوں اپݨا ناں توں ݙتا ونڄے۔ سرائیکی صوبہ اس واسطے اساں منگدے ہیں اور سرائیکی صوبہ ٹانک کولوں سرائیکی صوبہ ہے۔ اے ٹانک وی سرائیکی صوبے دے وچ، تحصیل ٹانک توں اساں صادق آباد تک سرائیکی صوبہ ہکو ہے، ایندے وچ کوئی ہور کائے نہیں۔ تاں ٻہوں مہربانی سائیں۔ میانوالی کے بارے میں آپ کا کیا خیال ہے کہ وہ تو اپنے آپ کو بہت سارے لوگ سرائیکی نہیں سمجھتے، بلکہ وہ اپنے آپ کو کوئی ہندکو کہتا ہے، کوئی پشتون کہتا ہے، تو وہ تو لاہور کے ساتھ یا راولپنڈی کے ساتھ رہنا چاہتے ہیں۔ تو اس کے بارے میں آپ اظہار خیال کریں۔ ٻہوں سوہݨی ڳالھ کیتی وے سائیں، سوال ٻہوں اہم ہے سائیں کہ میانوالی پہلی تاں ڳالھ ہے کہ او سرائیکی ہے۔ پہلی تاں ڳالھ ہے کہ بس سرائیکی قوم ہے اتھاں اور سرائیکی راہندے پئن اور سرائیکی الائی ویندی ہے۔ ݙوجھی ڳالھ ہے کہ اگر او اے آہدن کہ بھئی اساں ہندکو یا مختلف زباناں دا او کریندن انتخاب، تاں اے وی بالکل جھوٹ ہے۔ اگر ݙٹھا ونڄے تاں ہݨ 10 کروڑ سرائیکی قوم ہے، اوندے وچ میانوالی دے وچ ونڄ کے ݙیکھو، چاہے نادرا دا جیڑھا فارم ملے یا مردم شماری the form ملے، اوندے وچ انہاں سرائیکی لکھی ہے۔ ہندکو تاں نہیں لکھی نا، کئی ہور زبان تاں نہیں لکھی، انہاں سرائیکی لکھی ہے۔ ݙوجھی، تریجھی ڳالھ اے ہے کہ بھئی اگر انہاں کوں کوئی پذیرائی، کسے قسم دی کوئی ایوارڈ ملے یا کوئی اعزاز ملے، تاں او سرائیکی دے ناں توں ملے۔ لالا عطاء اللہ خان عیسیٰ خیلوی ہن، یا مثال دے طور تے مختلف شعراء ہن، فاروق روکھڑی صاحب ہن، اپݨا ایویں ٻہوں سارے ناں ہن، سائیں مجبور عیسیٰ خیلوی ہن، تاں انہاں نوں اے سرائیکی دے ناں توں انہاں کوں اعزاز، ایوارڈ ملن، اعزاز ملن، یا جو کجھ وی انہاں نوں ملے، ادبیات دے وچ وی سرائیکی توں ناں توں انہاں نوں کیتا ہے کہ بھئی سرائیکی دے مشہور اور معروف سنگر عطاء اللہ عیسیٰ خیلوی پوری دنیا چ آکھا ڳئے، تاں او سرائیکی ہن اور انہاں دی کوئی ہور زبان کونی۔ میں تاں اے سمجھساں کہ او سرائیکی ہن اور سرائیکی راہسن اور اپݨے آپ کوں سرائیکی لکھدے وی ہن اور منیندے وی ہن۔ باقی اے کجھ فتنہ فساد ہے، کوئی چند ہک لوگ ہن جیڑھے اپݨے آپ کوں ہندکو آہدن۔ اے کوئی چند لوگاں دے انتشار ہے پیا بھئی، او ہک اپݨے مخالفتاں ہن سائیں، مخالفتاں ہوندین، وت مقام وی ملدن۔ انشاءاللہ او سرائیکی ہے، بالکل میانوالی پورا سرائیکی ہے۔ میانوالی کو سرائیکی صوبے سے کوئی ترقی ملے گی یا وہ سمجھتے ہیں کہ ہمیں لاہور کے ساتھ رہنا چاہیے یا ہمیں راولپنڈی کے ساتھ رہنا چاہیے؟ سرائیکی صوبے میں ملنے سے میانوالی پہ کیا اثرات پڑیں گے؟ ٻہوں مہربانی سائیں، ٻہوں سوہݨا سوال کیتا وے سائیں۔ بالکل اے تساں ݙیکھو کہ خواب نہیں ہے، اے حقیقت ہے کہ سرائیکی صوبہ بݨݨ نال میانوالی ٻہوں ترقی کر گھنسی۔ خاص طور تے جیڑھے 77 سال توں ساکوں پسماندہ رکھی پن، 77 سال توں ساݙے حقوق کھاندے پن، او حقوق ساݙو اپݨے ضلعاں دے اتے لڳسن۔ جیڑھے سرائیکستان صوبہ بݨ ویسی تاں او حقوق ہر ضلع کوں اپݨے اپݨے حقوق ملسن۔ تاں ݙوجھی ڳالھ میں اے کریساں کہ بھئی اگر سرائیکی، تساں پچھیا نا کہ بھئی سرائیکی ہووݨ دے نال انہاں نوں کیا فائدہ تھیسی، تاں اے میانوالی ہک بہت اچھا جزیرہ ہے، ٻہوں اچھی زمین ہے، جیندے اتے ٻہوں وݙے وݙے لوگ پیدا تھئن۔ لالا عطاء اللہ عیسیٰ خیلوی جئے شخصیتاں اتھاں پیدا تھئن، مصباح الحق جئے اچھے کھلاڑی پیدا، اس بہت بڑے عمران خان۔ اصل اے مخالفتاں اے لاہور کریندا پئے کہ عمران خان دے اتھاں پیدا ہووݨ دی اے اساں کوں گناہ بھوڳݨے پئے ڳئن، تاں او ساݙی مخالفت تاں کریندا پئے۔ خاص طور تے ہݨ لاہور ساکوں نہیں چاہندا کہ میانوالی دا عمران خان ہے۔ تاں ایہو جئے لیڈر سائیں ساݙی مٹی دے۔ لیکن جتنی سیاسی پارٹیاں اب تک آئی ہیں، بوائے عمران خان کے، سب نے وعدے کیے تھے کہ جب ہم برسر اقتدار آئیں گے تو سرائیکی صوبہ بنا دیں گے، لیکن سب نے ووٹ لیے اور کسی نے بھی سرائیکی صوبہ نہیں بنایا۔ تو اس کے بارے میں آپ کا کیا خیال ہے کہ سرائیکی صوبے کو تو آپ کو استعمال کیا جا رہا ہے؟ زندہ باد، ٻہوں سوہݨی ڳالھ کیتی وے۔ ایہا ساݙے واسطے ٻہوں ہک وݙا مرنا بݨا ہویا کہ جیڑھا ساݙے کولوں، ساݙی قوم دے کولوں ووٹ گھدا ویندے، جس بندے وی ووٹ گھدے اقتدار تے آ کے اس ساݙے نال دھوکا کیتا، اس ساکوں لولی پاپ ݙتا ہے۔ ٹھیک ہے، عمران خان وی ساݙا سرائیکی ہئی، میں پولیٹیشن دے اتے ڳالھ نہ کریساں کہ ڳالھ ٻہوں لمبی تھی ویسی، تاں انہیں وی ساکوں 90 ݙیہاڑے دا وعدہ ݙتا ہئی، لیکن عمران خان ساݙا اپݨا سرائیکی ہے، اس ساکوں 90 ݙیہاڑے دا وعدہ ݙتا ہئی، اوندے تے وی کوئی لوڈ ہن یا جو کوئی وی ہئی، کوئی بار ہن یا جو وی کجھ وی ہئی، تاں عمران خان وی ساکوں سرائیکی صوبہ آکھ کے تے مثال دے طور تے اس ٹائم they وچ نہ ݙے سڳا۔ تے 70 سال توں، 77 سال توں ساݙے سرائیکی صوبہ اگر بن بھی گیا تو پھر یہی وڈیرے جاگیردار آپ کے اوپر وزیر اعلیٰ ہوں گے، تو اس ساری صوبہ بننے کا پھر فائدہ کیا ہوگا آپ کو کہ پھر وہی لوگ آپ کے وزیر اعلیٰ اور سیکرٹری اور منسٹر ہوں گے سارے؟ اے سائیں، میں ایندے تے کوئی لمبی ڳالھ نہ کرݨا چاہندا کہ جیڑھا کݙاہیں کوئی ݙیکھو نا صوبہ بݨدا ہے یا کوئی ضلع بݨدا ہے، اونکوں اپݨے حقوق ضرور ملدن۔ حقوق ساکوں اتنا ہے کہ بھئی حقوق ساکوں ملسن، ساݙے حقوق نہ تخت لاہور کھاسی، نہ تخت پشور کھاسی۔ تاں اونکوں آ کے مقصد ڳالھ دے اگر سدھا کیتا تاں سرائیکی نے کیتا نا۔ میں ایندے تے وی لمبی ڳالھ نہ کریساں کیونکہ پولیٹیشن دی ڳالھ توں میں تھوڑا دریغ کریساں۔ تاں میں اے آہداں کہ بھئی سرائیکی ساݙی قوم ہر زبان آوݨ والے ہر بندے کوں پیار ݙتا ہے۔ آوݨ والی فصل کوں جھا ݙتی ہے، آوݨ والے لوکیں کوں وی جھا ݙتی ہے، آوݨ والے جانوریں کوں وی جھا ݙتی ہے، آوݨ والے پرندے کوں وی جھا ݙتی ہے۔ پر ساکوں اتھاں ستیلی ماء دا پیار ݙتا ڳیا ہے۔ بنگلہ دیشیاں والا سلوک ساݙے نال نہ کیتا ونڄے، ساکوں اپݨا سرائیکی صوبہ ݙتا ونڄے۔ سرائیکی صوبہ بݨݨ نال ساکوں دے اتے کوئی وی کسے دا وی دعویٰ نہیں چل سڳدا۔ ول ساݙے اتے ساݙے اپݨے سرائیکی اگر کریسن تاں ساݙے نال امید آہدی ہے کہ ساݙے حقوق ساݙے توݨی پہنچسن۔ ٻہوں مہربانی سئیں۔ بہت مہربانی جناب محمد خان بلوچ صاحب، ڈسٹرکٹ پریزیڈنٹ، سرائیکستان قومی، سرائیکستان قومی کونسل۔ قومی کونسل پاکستان، آپ نے ہمیں وقت دیا، ہم آپ کے بے حد مشکور ہیں۔ اللہ کرے کہ آپ کی جو محرومیاں ہیں وہ دور ہوں، سرائیکی صوبہ بنے اور یہ جو لوگ ہیں ان کے وسائل انہی پر خرچ ہوں۔ بہت شکریہ جناب۔ سڄݨ آون، اکھیں ٹھرن، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ساݙے کولوں تشریف گھن آئن سائیں آصف حیات بلوچ صاحب، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ تاں ساݙا ہاں ٹھر ڳئے سائیں، ساݙی کنڈ ٹھر ڳئی ہے سائیں، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ تے جو وی سادہ سانگا جوڑے، سچی سانجھ دے سانگے، جیندے دل وچ ماء دھرتی دا پیار اے، رتی بھانویں شارک، اونکوں عید مبارک۔ سائیں انہاں کوں اساں اپݨی سنڄاݨ سرائیکی اجرک پویندے پئے سے۔ مبارکاں تھی ونڄن سائیں، تہاکوں اساں سرائیکی اجرک پوائی۔ مہربانی جی، مہربانی جناب۔ اچھا، حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دے احوالِ واقعات دے واسطے ہک کتاب وی تہاکوں ݙیندے پئے ہیں، ایکوں پڑھسو۔ اے جھوک پبلشر دی طرفوں ملی ہے سانوں تحفہ، تے تہانوں وی تحفہ ݙیندے پئے۔ بڑی مہربانی جناب، بہت مہربانی۔ ہݨ سائیں، تساں وسیب دے وچ ٻہوں کم کیتا ہے، او ہر کہیں کوں پتہ ہے کہ جیڑھا وسیب دے وچ، انہاں وسیب دا ݙکھ ہے، جیڑھا درد ہے، اے اس چیز دے اہل ہن، اس چیز دے اے حقدار ہن۔ انہاں کوں سرائیکی قومی کونسل ضلع بھکر دی طرفوں وسیب کارکردگی ایوارڈ میں بندہ ناچیز انہاں دے پیش کریندا پیاں، خدمت وچ اے قبول کریسو۔ بہت مہربانی جی، بہت مہربانی جی، بہت مہربانی، بہت مہربانی جناب۔ ٹھیک ہے سائیں۔ بہت مہربانی۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، تساں، اللہ پاک تہاکوں قائم و دائم رکھے۔ ایویں ہمیشہ وسیب دے درد ونڈیندے رہو۔ او شاکر صاحب آکھا ہے نا کہ اتھاں جو بھوڳ بھوڳے ہن، اتھاں کوئی تاں جزا ملسی۔ تھکیڑے سارے لہہ ویسن، نبی ملسی، خدا ملسی۔ ساݙے نال اتھاں کریندن، انشاءاللہ ساکوں مقام ملسی۔ اللہ پاک انشاءاللہ ساکوں اے ساݙے حقوق جیڑھے ہن ساݙے توݨی، اللہ پاک ساݙا حامی و ناصر ہے۔ انشاءاللہ سرائیکی قوم کوں پورے حقوق ملسن تے پورے ناں تھوں سرائیکستان صوبہ گھنسوں۔ سرائیکستان زندہ باد، پاکستان پائندہ باد۔ شکریہ جناب، بہت شکریہ۔